Okay, students, we'll come back again. We have another lecture. We will continue talking about protein and the metabolism of the proteins. The main objective of this lecture is to understand the general concept of ketogenic, glucogenic amino acid, describe amino acid rule, protein turnover, and state nitrogen metabolism. What is the meaning of metabolism? Previously, I have mentioned or talked about the metabolism. It means the catabolism and anabolism of substance in living system. And metabolism, our aid, أقصد به هو عملية هدم مواد أو خلينا نقول تفكيك مواد غذائية معينة للحصول على الطاقة، وفي نفس الوقت ممكن إنه في طرف الآخر هناك عمليات بناء لمواد أخرى يحتاجها الجسم. فالميتابوليزم هو يقصدون به الكاتابوليزم أو الأنابوليزم. الكاتابوليزم هو تكسير المواد للحصول على الطاقة أو تفكيكها، والأنابوليزم هو بناء مواد. هذا بشكل عام الميتابوليزم. What's the meaning of nitrogen metabolism? Nitrogen metabolism, sometimes the terms is to describe the nitrogen or the protein metabolism. إذا النيتروجين متابوليزم يقصد به ماذا يحدث بعملية حمل المبنى متعلقة بالبروتين. ليش؟ لأن البروتين يعتبر اللي هو البيلدينج بلوكس إلى الأمينو أسيد، هي حاوية على النيتروجين. فالنيتروجين هو enter to the body by the food we take and excreted in a way. Okay, so we must understand what will happen and how the body or the living system will react towards the amino acid in metabolism. So the degradation or catabolism or synthesis. You all know that fat and carbohydrate have a storage form in the body. What's the meaning of storage form? Carbohydrate, for instance, have a storage form in liver, which is called glycogen, or muscle. Fat also, we have adipose tissue in the body. So when we need a carbohydrate, for example, glucose, the simple unit of carbohydrate, we take it either from the liver or the muscle take it from the glycogen of the muscle. Fat also, when we need fatty acids, يعني يصير عملية lipolysis ونأخذ الفاتي أسيد من storage of fat. But what about the amino acid? The amino acid, the problem of that, يعني there's no any source of or tissue work as a storage form for amino acid. يعني احنا بالنسبة للفات أو الكربوهيدرات كلاهما احنا الجسم الحي حاوي على تيشو خاص بي ممكن يوفر لي الكربوهيدرات اللي هي simple units الى مثلا الجلوكوز والفات ايضا الفاتي اسيد وقت الحاجة، اللي هي الاديبوز تيشو والكربوهيدرات اللي هو الجلايكوجين مخزون في الليفر او المصل. لكن الامينو اسيد there's no storage form for this amino acid. والبروتين بحد ذاتها ما دامت لا تعمل يجب انه بسهولة انه يجب ان يصير بها degradation او عملية تفكيك لها وتحول الى امينو اسيد. فاذا انا ما عندي storage form for amino acid وما عندي ايضا استمرارية لبقاء البروتينات لما تنفي الحاجة عليها. الأمينو أسيد يجب أن نأخذها من الدايت أو لازم synthesize de novo. Synthesize de novo I mean from scratch or produce from normal protein degradation. يعني تتكون لي من ممكن أحصل منها from diet مثل ما أخذها بالمحاضرة السابقة digestion of protein يحصل بها ف
فكك الى امينو اسيد وسنتسايد دي نوفو لاكو باثوي اني ممكن صنع لي الامينو اسيد وايضا ممكن احصل بها انه اني عندي بروتينز ان ذا ليفينج سيستم ان ذس ان ذيس بروتينز ويل بي ريليتد تو اوبتين امينو اسيد Any amino acid in excess of the biosynthetic need of all cells are rapidly degraded. لازم إنه الأمينو أسيد يعني خلينا نقول قد ما عدم الحاجة منها لازم تفكك إلى آخره. فأكو pathway وهذا هو محور الميتابوليزم لهذه المواد. Now we will see what will happen. First step of phase of catabolism. Now we will talk in your first year we talked about a protein synthesis. We قلنا على المستوى الخلوي الدخل ب DNA وال RNA وممكن ترجعون إلى المحاضرات السابقة لتذكرها. Now what we have if we have a protein this protein must be degraded. أول شيء حتتفكك بكل الأحوال البروتينات إلى الأمينو أسيد. بالأمينو أسيد what will happen? If you remember these amino, this is the simple structure of amino acid. All amino acids contain this amino group. That's amino acid. This amino acid contains the nitrogen. هذا النيتروجين هو حيصير بعملية الميتابوليزم اللي حتحدث. From first step, أول شيء هنأخذ هذه المجموعة الأمين من الأمينو أسيد. وفي مجموعة أخرى ننقلها إلى مركب معين سنتحدث عنه وبعد ذلك يتم في خطوة ثانية سحب هذه مجموعة الأمين والمجموعة الأمين بعد ذلك تتحول إلى أمونيا والأمونيا هذه تبدأ تدخل في باثوي معين اللي هو يسموه يوريا سايكل وبالتالي يبدأ التخلص منها نيتروجين عن طريق اليوريا وممكن بعض الأمونيا أيضا excreted through feces. Okay, so we have the transamination اللي هي نقل مجموعة الأمين من هذا الأمينو أسيد إلى مركب آخر وبعدين deamination وهو عملية سحب مجموعة الأمين أيضا وأحولها إلى أمونيا والأمونيا تدخل بيوريا سايكل وبالتالي أني ممكن أتخلص بهذه اليوريا through urine. The second phase of amino acid catabolism ماذا يحدث؟ إذا تذكرون أنا إيش قلت؟ قلت إنه تنسحب أو transamination تتحول هذه مجموعة الأمين إلى مركب آخر transamination بعد ذلك نسحبها deamination سحب هذه فالمتبقي من الأمينو أسيد اللي هو هذا بدون المجموعة الأمين يسموه كاربون سكيلتون واللي يطلق عليه ألفا كيتو أسيد هذا المتبقي من الأمينو أسيد اللي هو ألفا كيتو أسيد the carbon skeleton of amino acid هذا بهذه العملية يبدأ يدخل في يعتبر خلينا نقول converted to common intermediate of energy product producing metabolic pathway يبدأ هذا الجزء من مجموعة الأمين هذا تخلصنا منها دخلناها باليوريا سايكل والمتبقي اللي هو ألفا كيتو أسيد الذي يسمى ألفا كيتو أسيد will be entering several metabolic pathway وبالتالي ال compound can be metabolized to CO2 water glucose fatty acid or ketone bodies يعني بكل الأحوال يبدأ يتفكك وكلها ال living system is used from these materials. هذه بالبداية مقدمة بسيطة عن الكاتابوليزم of a protein. Now, you should know about the ketogenic and glucogenic amino acid. The amino acid, in your first grade, we classify them according to their need. For example, essential, they are provided from food. Non-essential, they are synthesized by the body, or semi-essential, when there is a need, some condition, we need some amino acid. فإذا
هذه هي التصنيف الشبه الأساسي لصرف بها الكيتوجينيك أند جلوكوجينيك أمينو أسيد. لكن في نفس الوقت الأمينو أسيد when they are entering chemical pathway they are producing some materials and according to these materials we will call them ketogenic and glucogenic from the name ketogenic and glucogenic يعني مكونة للكيتونز ومكونة للجلوكوز. Both ketone bodies and glucose are source of energy in the living system. كلا الكيتون بادي والكربوهيدرات الجلوكوز عفوا هو هي عبارة عن مركبات يستخدمها الجسم كمصدر طاقة. فالأمينو أسيد أيضا ممكن وجودها فتدخل في تفاعلات كيميائية بحيث أنه يا أما تنتج لي الكيتون باديز وهي كمصدر طاقة أو تنتج لي الجلوكوز أيضا مصدر طاقة. واحدة من الطرق اللي تاخذوها بالكربوهيدرات ميتابوليزم اللي هي جلوكونيوجينيسيس. جلوكونيوجينيسيس طبعا هذه هي الباثويز when starvation there is a starvation there is a need of energy بنشوف انه نستخدم الامينو اسيد بحيث انه تدخل في هذه التفاعلات وتكون لي energy. So the ketogenic amino acid is an amino acid that can be degraded directly into acetyl-CoA. فكل أمينو أسيد هو حيتفكك إلى الأسيتال-CoA هذا يكون جزء أو أساسي ل خلينا نقول precursor of ketone bodies لصناعة الأجسام الكيتونية. While the glucogenic amino acid converted into glucose لكن لعمليته gluconeogenesis. هي عملية واحدة من الميتابوليزم of carbohydrate that lead to production of glucose from non-carbohydrate material. أكون منها glucose من مواد غير كربوهيدراتية من ضمنها الأمينو أسيد. فطبعا بالتأكيد إنه لازم هذه المركبات تنتج لي الجلوكوز أو قد تنتج لي كيتون باديز فأيهما على أساسها أنا سميت الأمينو أسيد تصنيفها. If the amino acids are solely ketogenic, يعني دائما هي حتكون الكيتون باديز أنا أسميها هي ketogenic amino acid وهي لا يمكن تحويلها إلى الجلوكوز. أوكي؟ وبكل الأحوال الكيتون بادي are ultimately degraded to carbon dioxide and citric acid cycle. Citric acid cycle تعتبر من ال pathway يسموها intermediate بحيث تقريبا تجمع لي كل المركبات اللي احنا ناخذ العيض مالتها كانما هي في الساحة وتبدي الانترميديوس اوف رياكشن تبدي تدخل الها وبالتالي اخر شيء نحصل لنا على مواد معينة للجسم. فا if we have ketogenic اذا اني اقدر اصنف بالامينو اسيد leucine and lysine only the L amino acid are solely or exclusively ketogenic يعني بس هي فقط اللي تتحول الى ketogenic amino acid وممكن تعطيني الكيتون باديز. While these five amino acid will turn into ketones or glucose يعني هذه ممكن تشتغل على حاجتين. فدائما المختصر مالت هذه الامينو اسيد if you want to remember it easily they are fit or bit. ال P هنا يعني related to phenylalanine not to proline they are called fit sometime على صوت الأمينو أسيد. فأني عندي هذول الأمينو أسيد اللي هي phenylalanine, isoleucine, threonine, tryptophan and tyrosine all of them are at ketogenic and glucogenic. By into فقط خمسة واثنين هي ال اللي هي كلوسوف كيتوجينيك وبالتالي الباقية كل هالأمينو أسيد هي تكون اللي تكون جلوكوجينيك من ضمن هذول 13 أمينو أسيد. الألانين حتبدون تتعرفون عليه بالكربوهيدرات ميتابوليزم وكل هذه المركبات هي جلوكوجينيك.
لأن تنتج نتيجة أنه تدخل بميتابوليك باثواي and producing glucose. But الجلوكونيوجينيسيس اللي هي العملية اللي يدخل بها الأمينو أسيد هاي الأنواع مالتها in order to convert it to glucose when you need the glucose in fasting state or starvation. Okay? Then هذا لهنا أتوقف بهذا الجزء من المحاضرة. Thank you.